بزان ایف ایم 90 پیش کنت بلوچی کسمانک آتراپ۔ صداکار سرفراز محمد، زمین ارمان، جاوید مولا بخش، انور شاہ، ثنا میر، حبیبہ کریم، شاہ ابن شین۔ تراشکار و باپشتی ساز انور شاہ۔ نبشتہ کار و سوجکار شاہ ابن شین۔ نزاناں پرچا سارا نامیں شوقیں انسان باگانی تہا گیشتر وہد گوازیناں چیا؟ ہدا بزاں اشاں مرگانی توار دوست باں یا باگانی پل۔ رحمت تو اتکے؟ جی ہو سارا، منی ہیالاں منی جندیں گوں تو گپاں۔ مرچی زاناں تئی اسپتال ءَ نادراہ نہ بیتہ؟ اسپتال ءَ نادراہ ءِ چاروک است، بلے منی سارا نامیں نادراہ ءِ چارگ ءَ منی جند ءَ حق کپت۔ تو وتی گولی وارتگاں یا؟ ڈاکٹر ءِ مردم ابید گولی و درمان ءَ دگہ چے دات کاں مردماں؟ زندگی شما ڈاکٹراں گیشتر پریشان کتگ۔ ایشی پتری رنگ و ایشی پتری سر و پر وت زیبا انت۔ تو زانے من باگ ءِ تہا پرچا گرداں؟ ایشی تہا ہزاراں زندگی وتی ابرمی رنگ ءَ زندگ انت۔ ادا مطلب، واہش، دگا بازی، کشت و کوش نامی چیزے وجود نیست۔ اے احساس ءِ دنیا انت۔ منا ہمے دابیں دنیا دوست بیت۔ گولی درمان والا دنیا نہ۔ شریں، من تئی وڑا ایم اے فلسفہ نہ کت، ڈاکٹرے بوتاں۔ شمے مکتب ءِ درائیں انسان چیزانی بابت ءَ انچوش جیڑاں یا تانا تو؟ رحمت، تو زانے منا سر درد گپت، من چون کناں؟ من وتی چماں بند کناں۔ پدا ہمے ماراں کہ من یک ہالیگیں بانی ءِ تہا نشتگاں۔ منی راستیں کوپگ ءَ بلبلے مرگے نشتگ۔ من ہمائی ءِ توار ءَ دلگوش باں و منی سردرد بال۔ اوہ، تئی گپ منا گنوک کناں۔ بریں، بریں، منا شدا گپتا۔ آنڈے، تو زنا کور ئے؟ یک کسے ٹکی تئی دیما چو کوہ مکیں۔ ترا اڑے مرگی برو چاہی ءَ دور کمی مر۔ امارا چیا بزگ کنئے؟ ایراڑا جالا۔ ارڈے، اشما توپگے گوں آ۔ منی حیالاں ڈونگے شوم۔ اڑے ایرا ترا گوشاں۔ اے تپنگا گندے؟ سی تیر اشی میگزین ءَ۔ دگہ دو میگزین اشی منی لانکا بستا۔ درستاں زیرتی دل بندے کلا جنا۔ مجا، مجا۔ اما ماس و پسے یکے زہگوں۔ تی سرے قسمے۔ ہاں، بگوش باری تو چی گوشگا تے؟ کور؟ نا واجہ، کور منو۔ دگہ تو چی گوشت؟ چاہیا دور کن بمر۔ نا، مئی دپ شترت واجہ۔ تو امئی سردار ئے۔ او ہاں، تئی دپ شتر، منی دست بشتر انت، تی روت انی در کایاں۔ پہل کا سردار۔ چے؟ سردار؟ مالک ڈونگے منی نام۔ اے اندر چک چک منا زانت۔ ہرچ زرے است کشے۔ شاباش۔ مالک ڈوڈونگ، اما بزکاریں ڈرائیوری اوں۔ اے ٹرک اما کستانی سرا زرتا۔ تننگے ایشی وام امارا پرا۔ تو دگہ سیرتریں مردمی بپل۔ اما وا غریبی اوں۔ زر کالی سیڑے سیٹے چیرایاں۔ 26,224 کلدار۔ برو بزورش۔ بلے من ءَ مجاں۔ چے گوشت تو؟ من برواں زراں بزیراں؟ شاباش، پیسر بو۔ بلے سردار۔ سردار نہ، مالک ڈونگ۔ چی؟ ما مالک ڈونگ۔ جلدی کن۔ بزیر واجہ زراں۔ ڈے شومے چک، مردم مردم ءَ را چوش جنت۔ امارا یات نہ کہ وتی زندگی انچو شامات وارتگ۔ شالا کنڈیا کپاتے شوم۔ بیا ماسی زلیخا بیا، مرچی ترا کجام گوات آورتگ؟ بی بی چون ئے؟ واجہ چون ئے؟ ما وشیں۔ تئی چک مردم چون آں؟ ڈاکٹر کجے؟ بزی آپ ور۔ ڈاکٹر ہمد ایں، انی کیت ایں۔ منی نمرجان ءَ دو شپے دردے گپت، دست گرگ ءِ سرا انت۔ بچکے چکے منا نیست کہ وتی گوہرے اسپتال ءَ برتے۔ من نزوراں، نمرجنی چکے۔ ماسی تو وتا پریشان مکن۔ چے بیتہ زاناں نمرا؟ چونیں دردے گپتی؟ من نزاناں منی چو۔ پرندوشی وپتگیں وابا پریاتے جتی کہ منی کش درد کنت۔ منی دست ہچا نہ شو۔ من پچے آپ جت و ہئیے کش سیکت۔ دوشی پدا دردا گپتگ۔ من و حیران کتگ، اے چہ بیماری ایں نمرجانا گون ایں۔ ماسی چون ئے تو؟ ماسی ءِ جنک نمر وش وش نہ انت۔ برو بچاری۔ انو و منی ڈیوٹی ءِ وہد ایں۔ تو ماسی چونکاں چکا اسپتال ءَ بر چاران ئے۔ رحمت، ماسی ءَ چک اسپتال ءَ برت کتیں، گڑا ادا پرچا اتکگا؟ دو شپے نمرا دردے گپت۔ ماسی بیچارگ جنیں آدمے۔ جنین چک دست گرگ ءِ سرا ایں۔ چست و ایر لوٹی۔ تو برو بچاری۔ شمئے ہمے جاہلی ہراباں۔ منی ضروری میٹنگاں، کاراں من درستاں یل دات نہ کناں۔ واہ رحمت واہ، تئی انسانیت ہمیش انت؟ ترا انسانی زندگی ءَ چہ وتی کار دوست تریں؟ شاباشیں ترا۔ وتی فلسفہ بند کن۔ اے کار مہ بیتیں ترا شدا کشتگا۔ اشکیں فلسفہ کار نہ دنت۔ کار و روزگار ہم کنگ لوٹی۔ دستے سوری دپی گندی۔ ماسی، وتی چکا اسپتالا بیار، ما اشتاپیاں۔ منی پت شما مہ مڑے۔ رحمت، تو پدا ہما کوہنیں کسہ ءَ نوک کنگ لوٹ ئے؟ ترا یات ایں، مرچی ءَ 6 سال پیسر تئی جند ءِ چک انچو دردی ءَ گپت۔ تو شہر ءَ ڈن ات ئے۔ من ترا فون کت کہ تئی چک نادراہ ایں، بلے تو ہمے وڑا وتی میٹنگ و دزگٹیانی عذر پیش کت۔ من جنیں آدم اتاں، شپ ءِ نیما کئی در بہ ٹکتیں، کجام گاڑی دست بہ داتیں؟ چکاں منی دستانی دل ءَ وتی ساہ دات۔ مرچی پدا تو دگہ ماتی ءِ دل ءَ۔ بس کن! آ ایوکا تئی چک نہ بیتگ۔ آئی ءِ روگ منا ہم تورتا۔ منی سرا درد مہ دئے۔ تو برو، بلے یات بکن، اگاں اے مات ءِ چکا چیزے بہ بی، من ترا زندگاں ماپ نہ کناں۔ سلام علیک۔ وعلیکم سلام۔ بیا واجہ کریم بیا۔ مرچی تازہ سبزی آورتا۔ کریم نا، حوالدار کریم بروتی بگوش۔ ایشاں تی تازہ سبزی؟ بنڈاں ہاں بچار، برو کونڈویا گپتگاں وا۔ پیماز کدے مرگی چمے نہ باں؟ نا حوالدار کریم بروتی نا، آ سبزی گہتگیں نا، تازہ سبزی اشاں۔ چماٹکاں بچار، پورا کشمیری پٹھان آں۔ آلواں بچار، پورا بلیدئی کوہاں۔ بس بس، انچو توسیپ مکن۔ درستاں چہ کلو کلو بکش۔ بلے بلے واجہ بلے۔ تو منی سبزیاں کش، ما انو کایاں۔ بیا اڑے استاد بنجو بیا، دیر تو گار ئے۔ سلام علیک۔ وعلیکم سلام۔ مرد تو تی حالاں بدے، تو پاک گار ئے۔ نی عید رستا۔ تو زر مر شوہاز کتا کہ نا؟ تئی وامانی لسٹ برز روان ایں۔ ڈے شوم، تو بلوچے ئے؟ امارا ساعتے نہ بیتی دکانا وتی پاد ایر کرتا، تو وتی وامانی لسٹ پچ کرتا۔ شوم، تو منی حالا بگر۔ گوں ما چی بوتا؟ آپ ءِ سلاہے بجن۔ تو انسانے ئے؟ مرچی منی دل ءِ کاروبار ءِ موڈ ہراب ایں۔ ببخش اڑے بنجو، ببخش، اصلا من مرچی کمو ریس آں۔ حوالدار کریم بروتی اتکگا، ہمائی ءَ منی سر ءِ ہوش برت۔ بزیر، بزیر آپاں ور، سرد بو۔ چی اڑے شما منی بروتا نازینگا ئے؟ آں ڑے بنجو، تو پرے حالا ئے؟ ترا پورا یکے کل کتا کشتا وا۔ تو چو سگارا سگارے پرچا؟ ملک ءِ سپاہیگ بہ بے تو، امئے حال وت انچش بی۔ تئی مطلب چی ایں؟ تو مالک ڈونگ ءِ نام اشکرتا؟ او، من اشی ءِ باز نام اشکتا۔ اے وتا بلائیں دزے کن۔ منی پنچ وہد ءِ نمازانی تہا گوں ربا دعا ہمیش ایں کہ ہمے ڈونگ منی دیما بکپی، ایشی ءَ من ایسپ ءِ کتبا سر کناں۔ بلے ڈے شوم، دعا بکن چار کتاب کسی وابا مئیت۔ سوبی شوما منی راہ بستگ، انکسے کلاشے گون اتے۔ امارا نہ ترسے، من شتوں مردے دیما۔ من گوشت، آں اڑے تو کئی راہ بستگ؟ اے دگ تئی پسیگیں۔ گڑا؟ گڑا چی؟ گڑا امارا گوشی، تو زانا نزانے اما مالک ڈونگوں؟ گڑا تو چی گوشت؟ چی گوشت؟ اما جت شاماتے۔ توپک آنگو کپت۔ پدا؟ چی پدا؟ امے پاداں کپت۔ ماپی لوٹتے۔ مالک ڈونگا تئی کرا ماپی لوٹے؟ ڈے شومیں بروتی، ترا زانا امے گپانی سرا بھروسہ نہ کن؟ استاد بنجو، بلے گب تئی سوریں۔ شہمات پورا تو وارتا۔ ارے ڈے، ایشی ءَ شر کلام ءَ جت۔ امارا ہراب گپتے وا۔ وہدے مالک ڈونگ امے پاداں کپت، بزاں کہ شومارا تچگی ایں۔ جالا سنگے چت امے گبارا جتے۔ او تک۔ واہ منی استاد بنجو واہ۔ کریم ءِ جاگہا بایدیں ترا سپاہی بکتیں سرکارا۔ لیڈری مکن، منی سبزی تیاراں؟ ہو، ایشاں سیری بٹاٹا، سیری چماٹا، بنڈی پیما، سیرک مرچ، اے بیتاں 525۔ چی؟ جل کن ریٹا، بند کنانے۔ دستا چست کنت۔ و شمئے کیسگا ہرچ زرے مان کشتش۔ چی گو تو؟ نی سرپد بیتہ کہ من چے گوشت؟ او، او واجہ، او۔ واجہ نہ، مالک ڈونگ۔ چی؟ ار، کلام بجاڑے شوما۔ ادا اوں آتک۔ ہاں استاد بنجو، نی برو دیما نا۔ نا ڈے، امارا بکش، اما دیما نہ رویں۔ ہاں ڈے، ترا سوبیگیں لٹ بس نہ، پدا گونے گو ادا؟ مالک ڈونگ، امارا کریم بروتی ماسے قسمے، اما سبزی زیرگا آتگوں۔ ہے اٹے ترا دروگ بند۔ تئی دلیری ہمیش ایں؟ مالا تو ٹرتگا اتئے کہ مالک ڈونگ ءَ چو جتا، چو ماپی لوٹتگے، نی ٹپتگے پرچا؟ بیا نا دیما چار کتاب۔ ار، شمارا شر کلام ءَ جت۔ دروگ برے تو شومیں بروتی۔ اما کدی ڈے واجہ ءِ نام گپت؟ ببخش، اما کدی مالک ڈونگ ءِ نام گپت؟ بیا ڈن ءَ شابا، بیا۔ اما نگوشتگ، تئی سرے قسمے۔ دراڑے؟ ہاں، گپ جاں بارے۔ اما تئی توسیپ ءَ کنگا اتوں کہ تو چونیں شریں دزی ئے۔ چی گوشت؟ دز؟ نا، اما گوشت چونیں ہترناکیں ڈونگی ئے۔ اوف! اللہ! اللہ! اڑے ظالم چک۔ مردم، مردم گڑا چش جان۔ یہ واجہ کریم، تئی بروتی تھائے کجے؟ اللہ مرتاں۔ اوف۔ تو اڑے سوچ بروتا، منی گردن ءَ تچکاں۔ ہاں۔ شریں۔ آستے اڑے۔ ہاں، شریں۔ ہاں، شریں نی۔ ہاں۔ اوف۔ شریں۔ شریں۔ اے استاد، بوجو کجا بیت؟ یہ آئے تاراڑ تا۔ آئے۔ او، ڈے شما، بیا من ایر کنے۔ امارا بجلی کرنٹے کشی۔ کلام بجان شمئے دوئینانی دلیریا۔ منی دکان سجیں سامان شتاں، منی سجیں زر شتاں۔ سارا؟ سارا؟ او سارا! مرچی عید ایں۔ اے روچا ہوں تو وتی باگ و مرگاں یل نہ دیئے؟ زندگی ءَ عید وش نہ کنت، انسانیت، مردمگیری وش کنت۔ اے باگ، اے مرگ، اے گوات منی ایوکی ءِ ہمراہ انت۔ گڑا من؟ تو؟ تئی ایوکی ءِ ہمراہ تئی ڈیوٹی انت، تئی دزگٹی انت۔ اوہ، بیا ترا وشیں حالے دیاں۔ اے گوشاں وشیں حال وش نہ بیت۔ سوبی ماسی زلیخہ ءِ چک ءَ اے دنیا یل دات۔ آ دوشی اتکگ ءَ مئے لوگ ءَ۔ تو واب ات ئے۔ آئی ءَ گوشت۔ ڈاکٹر ءَ بگوش، انسان زندگی ءِ وامدار انت۔ اے وام واترینگی انت۔ سارا؟ سارا؟ سارا، کجا روگ ءَ ئے؟ ہمودا کہ انسانیت بہ بیت۔ نی من ءَ توار مجن۔ من نہ اوشتاں۔ نی مئے راہ جتا انت۔ سارا! سارا! سارا، کجا روگ ءَ ئے؟ سارا! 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 سارا!